رحمت للعالمين مبارک فرمائی مرانی فی المنام فسیارانی فی الیقظة چاچی زبا خوب کی ولیدم زردے چی در انسان بما پوی خبانی مگوری محمود علوسی رحمت اللہ علی ددی حدیث مبارک شرح پخپل تفسیر کی کئی ویبازی علماء ظاہر بن بدا سے وائی چی مراد دا یقظت دلی دون دورد قیامت کی لدل دی اگا ویدا تعلق سینا دی مراني في المنام موصل بفعل مبتدا هذا متضمن لمعنى الشرط ده وسيراني في اليقظة ده خبر صدمة صد جزاء صدمة صد خبر دي فيصح دخول الفاي في الخبر علما جامي ابن حاجب سيبلي كي دافا هرفا ده كده جزاء صدمة صد خبر جوڑي مبتدا متضمن لمعنى الشرط ده محمود الرسول رحمة الله عليه فرمائي تعليق نصيح كيجي بيخو معنى داشوا كتاب پا دي دنیا كي خوب كي ندلئي ما باورد دا قیامت كي بيا گوري او كي نيم ندلئ بيا بمي نگوري دا تعليق باطل دي دیرو خلقو بخوب كي نئی ندلئ اغبا علت دا رحمت للعالمين ملاقات كي رأي كي خبر دا دا دي دنیا ملاقات مراد دي كي مر رآني في المنام فسيراني في اليقظة في هذه الدنيا چاچ خوب كي ندلئ ما دي دا نورم صالحة دي درود شريف دي وعي دا صلحاء و مجالس تدزي يو وقت راشي چي دي با پا دي سر سرگو دا محمد مصطفى دي دار كي ملاقات دا حدیث دا بخارینا ثابت دا ملاقات دا نس قرآنینا ثابت و دا ملاقات کا سوکوائی چنا رست و چرت دا محبوب نداسی الفاشتا چه زباد موازیعو کی بزا ما روح حضور کئی آو دو حوالی مثال دا پارا پیش کون امام واقعی رحمه اللہ تولد دا پاس دولت سو کال مخ کے تیر شوی امام بخاری رحمت اللہ علی تاریخی کبیر کی تیر اقوال نقلی سمر محدثین مورخین دن امام واقعی تاریخ کی نقل کئی اگر دارو حید ذکر کئی کلچ دا دمشق فتح و ابو عبید بن جراح رضی اللہ عنہ امیر المومنین دا مجاہدین ہو فدغش پبان دے دے دش پیو دکی گی اور رحمت للعالمین مبارک و تخوب کے راضی و پخوب کے و تفرمائی سبا تبا رضی خاری فتح استاسو پلا سنو باندی کی گی فصلح باندے فمبارک دیر جلتی کئی دے مبارک و تخوب کے فرمائی اراک علا عجل یا رسول اللہ ما تا دیر جلتی بان اختارے گی ولی دور جلتی کوئی رحمت للعالمین و تفرمائی لأحضر جنازة أبي بكر دید پر جلتی کون کہ نم صدیق اکبر سے وفات و دارا پر جنازة کی حاضری ہوکا وہاں یہ سوک بوائی دار خوب واقعا دا زوائم خوب دچا دے دا ابو عبید بن جراح دا مرانی فی المنام فا قدر آنی یا فا قدر الحق دا محبوب پر شکل شیطان رتلی نش خوب دا صحابی دے لدلعي محبوب دي دا دولة طاقة و قوة لدي لكا فويقا كي محبوب پا زبان باني سالفاظ وإلي وي كي زبان صدق اكبر سيب جنازي تزم دا دتشن مانا لك او دوئي ما حوالا دا جلال الدين سيوتي رحمه الله دا كتاب تاریخ الخلفان پیش کم کلچے رئیس الشہدہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پر ظلم باندے دا کربلا پر میدان کے ٹوٹا ٹوٹا شاہ سر مبارک دا وجود نا جدا شاہ آمفرق الاعضاء ٹوٹا ٹوٹا پروتو پدہ دا وقت کی بی بی امی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا امہات المومنین نا دا خوب گوری رائے تو رسول اللہ اشخصا اغبرا ما پا خوب کی خپل محبوب محمد عربی ولیدہ سر تور سر میں ولیدہ پی ابلغ پی میں ولیدہ پا وجود گردون پراتول ما پا خوب کی ورطول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اراکا لعجیب على حال عجيب غورم تاسو تعجب حال كينا ولي مبارك ورد فرمائي بجواب كي شهدت مقتل الحسين ما دا حسين رضي الله عنه دا شهادت فزيك يازيري كڑي واري زد آغا زين رالا دا دوار نصوص دا دي دي كي رحمة للعالمين دنیا نسل دي لیکن مبارك روحانيتا دنیا بعد محافلو كي حضور كوليش البتا دا علماء ودري قول دي عين با سرگين بوٹو بعض علماء ویچی شہود جسدی دی دارائی دا سعید بن مسیب دا رحمہ اللہ محمود علوسی رحمت اللہ علیہ دا غطول نبلی اوائی چی حدیث مبارک کی راضی محبوب فرمائی مونگ انبیاء پخد تعالی دیر گران یو مونگ دا سلوی اختورز و نزیاد پا قبر کے نفرک دی دی
دین استدلال کی وای دا حضور جسدی دے دارائے تابعین کی دا سعید بن مسیب دا گمراہی اور طویل نہیں پکار البتہ دا یو چارائے دا انفرادی دا جمہور نر دویم قول دادے کہ روح مبارک حاضری گی جسد نوی روح مبارک وی متشکل خکاری پشکل دا جسد خوی روح دارائے دا محققین دا او دا اکثر علماء دا دریم یو قول دے کہ آگے کی اگر آئے دا صوفی کرام دا او حقا دا اکثرین دا زمخ من رائے آگے سے ترجیح ورکے اگر دارا کہ نا جسد مبارک رازی او نا روح مبارک رازی بلکہ مثل دا روح بھی متشکل پشکل دا جسد باندے وی وزد مثل دا روح دا عالم مثال نا خبر دا ممکن مثال نشور کہ والے خواسی وضاحت دا پارا بدسی ہوا ہم لیکن تاسو دا ویڈیو ریکارڈو شی پاگے کی زمان یا دا مشایخ دو رہی تاسی نو کہ تاسو وائی چی پدا کمرہ کی چستا ویڈیو لگے دلی دا ذات را گرے نو غلط بوی کوائی چی روح را گرے نو غلط بوی او کوائی چی مثل دا دی جسد دے نو مغمانا ورکی دا سی دا وضاحت دا پارا یا مثال منگ ورکو